اگر با پدر جنگ جوید کسی، پدر بی‌گمان خشم گیرد بسی، وگر بر رفیقان نباشد شفیق، به فرسنگ بگریزند از وی رفیق. اگر خویش راضی نباشد ز خویش، چو بیگانگانش براند ز پیش. وگر اسپ چابک نیاید به کار، عزیزش ندارد خداوندگار. ولیکن خداوند بالا و پست، ولیکن خداوند بالا و پست، به عصیان در رزق بر کس نبست. ادیم زمین سفرهٔ عام اوست، چه دشمن بری خانهٔ غماچه دوست. মুসলমান ভাই বন্ধু অল, মুরব্বি অল, বুজুর্গ ইবা হদ্দে, বাদশা সাব, এই যে তো আঁই হারাফ হাম ন গরি, গরিগিয়ুম হইয়ি দে ফোঁয়ারে ফোঁয়ারে বাইর গরি দিবার হতা হর, কিন্তু আঁর আল্লাহ হত বড় দয়ালু, হারাফ হাম গইত্যে আল্লায় দেহনর ফরও বন্দারে ফোঁয়ারে ফোঁয়ারে শাস্তি ন দে, আল্লাহ হত বড় দয়ালু।